تبدا صادقة صدق مبين. يا علي. ها ايش فيك؟ انت منين يا علي؟ من تونس، تونسي. ماكش جربي وماكش تونسي يا علي. اسألي عني، لا لا تسألي عني، لحظة. تونسي. لا حول ولا قوة الا بالله. نحبكم برشا والله، بزاف، برشا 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 برشا. برشا برشا يا مدلل، برشا برشا حبك على قلبي تسلل، برشا برشا من عيني هذيك تنذوح زيت تنذوح معاعج انا خلاص. نطر الجب ولا الدب ولا حست الزبدة من الطاقة، بيو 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 بيو. احمد محسن بيو. شنو اسمك انت؟ شنو اسمي انا؟ اش قلت انت تو؟ الزلاط وين الزلاط؟ من بعد عليه الزلاط حياتي ولا وش؟ وش فيك؟ لحظة نشيل النظارة مشان نستوعب بعض، مشان نشوفك، مشان نسمعك منيح. وش قلت انت تو؟ شو وش قلت تو؟ وش قلت تو؟ تو تو قلت اسمع ايش قلت؟ قلت تو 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 ني، التو تو ني، بتعرفيها؟ التوتو نين عليه هكا عليه هكا عليه، دخلي بلغة حني حني عليه، تقول هذه ما تفهمش لغة حني حني البني البني او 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 ايش؟ داخل معايا هكا عليه. هكا والله. هكا والله عليه. هكا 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 هكا. كم عمرك عليه؟ عمري انت عمري. والله شكرا والله. من وين علي؟ سوري؟ الحمد لله. صاحبة الهابي عسلامة من سوريا؟ الحمد لله. طب ليش تحكي معايا بغشة؟ نحب تونس، نحب برشا تونس والله. حتى تونس تحبك يا غالي ونحبوا اهل سوريا، ما داخل معي بغشة تغني لي في اغنية شلحة الا ينحس سعدك ويحمم وعدك ان شاء الله. الله شوفي عندي اغنية، لحظة شغل لك اغنية. لا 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 عيب يرحم والديك ما تسمعني. حبيبتي صاحبة الهابي صح فطورك يا غالية، اخبارك؟ خلاص عادي عليه عاد. سويت. طيب انت شعراتك هذول مسوي لهم كيراتير؟ لا والله الحمد لله، خلقة ربانية والله. والله خلقة ربانية. يلا كيف شو بدك تحبنا نلعب ولا كل واحد فينا يروح لحال سبيله؟ انا عصبتك؟ لا ما عصبتنيش، اما صراحة ما عادش تغشني مرة أخرى عليه. ما نغشش فيك يا اختي، ايش فيك؟ عليه انا شنو عليه؟ شنو انت؟ شنو انت؟ غش غش غششتك؟ بمزح بمزح بمزح، مغلب مغلب. الكلام اللي قلته في الاغنية يا عاني معاعج يا عاني. مغلب تونسية يا عاني، ما تمقلبش الزعبطه يا عاني. مقلب جعفر القاسمي يا عاني. يا عاني معاعج ابخر يا عاني انت يا عاني. ما نفوتش. تعال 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 نحكم فيك اليوم، غير نحكم فيكي، تعالي. يحكم فيك الرب يا عاني. نحكم فيكي، تعالي. ابخر عاني خاطرك. هل انت في علاقة عاطفية؟ لا الحمد لله. واللي ما من لسانك الابخر هذاك، ما هو من لسانك. شوف لساني، لساني حمار؟ لساني لسانك. انا كنت مقص، انت لازمك تجيك لسانك حصانك، صمت صانك الحمد لله. انا لساني حصاني. لسانك ايه اسالي عني. يا عقيلة أنا وين حطيت الزلاط؟ استنى خلينا نجيب الزلاط لحظة، خاطر أنت لازمك زلاط، أنت مش لازمك واحد يحكي معاك باللغة بتاعت سيدي زكي. يا عقيلة وين حطيت الزلاط يا عقيلة؟ الزلاط فين؟ عندها جبتي إيه؟ عندها جبتي إيه؟ يا عقيلة، عقيلة الزلاط يا عقيلة، نحكي بجد. وين الزلاط؟ وين الزلاط؟ من اللي بعد عليا زلاط يا حليلي. راحت توني. شوف سبب عقيلة، هكا طلع طفل، هكا طلع طفل يا عقيلة يا معاجة. ارتحتة تهنيتة عشتي نوقحتي على سعدك الراقدة صحيت، ما قصرتش والله لا قصرتها والنبي محمد. قلت لك يا عقيلة الزلاط وين؟ ونعيط يا عقيل في الاخر الزلاط لهنا، معناه انا قايمة كيكة، معناه كانت تكون عيني عليه يا عقيلة. اما انت معاجة زايد والله، البنت منوكحة والله. يا حول الله يا ربي، لا اله الا الله محمد رسول الله. C'est pas possible ça. جيبي نبي خلاص تو راح، راح الغالي راح راح راح. عقيلة تتخطى تتخطى. وئام.